بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک ہے، 9 تاریخ ہے ذی الحج دی، 6 تاریخ ہے جون دی، اور 23 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ تساں ساریاں کوں سب کنے پہلے جمعہ مبارک ہووے۔ اوندے بعد میݙے پردیسی بھرا جیڑھے عید منائی پن اڄ، انہیں ساریاں کوں عید مبارک ہووے۔ ولا ٻی مبارخی انہیں بھراویں کوں جنہیں حج دی سعادت حاصل کیتی ہے۔ اے عظیم سعادت ہے۔ دعائیں منگیاں ہوسن وے ملک واسطے، قوم واسطے، رشتے داریں، بھراویں، دوستیں واسطے۔ تساں پردیسی قابل احترام لوگ ہو۔ تہاݙی محنت اور تہاݙے خیال رکھݨ دے نتیجے دے وچ پاکستانیاں دی عید جیڑھی ہے، او خوبصورت تھیندی ہے۔ لہذا تہاݙے واسطے سلامتی دی دعا، تہاݙے واسطے صحت دی دعا، سکھ دی دعا۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، شاد رکھے، آباد رکھے۔ اوندے بعد ایڈوانس عید مبارک ساریاں کوں تھی ڳئی۔ کل جنہیں عید پڑھݨی ہے، کرݨی ہے۔ عید دے حوالے دے نال ہک میسج ݙیوݨا ہا تساں ساریاں کوں۔ ہک تاں نوجوان عید آلے ݙینہوار جیڑھی ون ویلنگ کریندن، موٹر سائیکلیں کوں تیز دھرکیندن، حادثات تھیندن، ݙکھ ملدن، خوشی آلے ݙیہاڑے ݙکھ مل ویندن، جیڑھے اچھا نہیں لڳدا۔ احتیاط کریسو، روڈ دے اتے نکلدے ہوئے ٻنہیں دی زندگی کوں خطرے اچ نہ پاؤ، اپݨی زندگی خطرے اچ نہ پاؤ۔ اوندے علاوہ ہک گزارش اے ہے کہ جیڑھے ویلے مساجد نماز پڑھݨ دے واسطے ونڄو، اپݨے ٻالیں کوں نال رلائی ڳئے کرو، تاکہ او ݙیکھن، واقف تھیون اب تہاݙے اسلام کنے، اسلام دیاں مطلب کیا کیا لوازمات ہوندن عید آلے ݙیہاڑے، انہیں کوں تیار کرا کر نال گھن ڳئے کرو۔ اڄ او تہاݙے کٹھے ٹرسن، تہاݙے کٹھے ݙیکھسن نماز پڑھیندی، تے انہیں دے اندر جذبہ شوق پیدا تھیسی۔ ولا جیڑھے ویلے ٻالیں نال ٻیٹھا کہیں ویلے ٹائم مل ونڄے تاں انہیں کوں دین دے بارے بنیادی معلومات ݙتیاں کرو۔ انہیں کوں اے پتہ ہووݨا چاہیدا ہے کہ قربانی اساں کس واسطے کریندوں، اے اتنا جانور جو ذبح پئے تھیندن، اے کس واسطے کوہیندوں؟ انہیں کوں ݙسیا کرو۔ المیے دی ڳالھ ہے کہ وݙے وݙے جوان، وݙی وݙی عمراں دے کھادی ہنڈائی ٻیٹھن، انہیں کنے چا پچھو، انہیں کوں پتہ کائنی ہوندا، اے جانور اساں ذبح کریندوں جیڑھا، اے کیوں کریندوں؟ اے کیندی سنت ہے؟ اے ساݙے اتے کیوں ضروری ہے؟ اے ڳالھیں اڄ ہی لا انہیں دے وچ شفٹ کریسو تے دین نال رغبت انہیں دی شاید ودھسی۔ ٻی ڳالھ اے وی ہے، المیہ ہے اے وی، کہ جیڑھے ویلے نماز پڑھدوں، ٻہوں سارے لوگیں کوں نماز دا طریقہ نہیں آندا۔ جتھاں ہتھ چھوڑݨے ہوندن، اتھاں ٻدھی کھڑے ہوندن، جتھاں ٻدھݨے ہوندن، اتھاں چھوڑی کھڑے ہوندن۔ ولا اچھا نہیں پیا لڳدا ہوندا۔ ہݨ بندہ اے جیڑھا تھی ونڄے، نماز تاں سکھ گھنے، اوندا طریقہ تاں سکھ گھنے۔ کل نماز پڑھݨی ہووے، اوندا طریقہ کہیں کنے پچھ گھنائے۔ اونکوں ذرا ذہن اچ رکھ کرے تاکہ اتھاں جیڑھا کجھپ تھی کھڑدے نا، او نہ تھیوے۔ میکوں امید ہے تساں کہیں کنوں پچھ کے، سمجھ کے، دین دے متعلق یا کوئی وی ڳالھ ہووے، پچھݨ دے وچ کوئی حرج نہیں ہوندا۔ اینکوں شرم کݙاہیں محسوس نہ کیتا کرو۔ جیڑھی چیز دا پتہ نہ ہووے، اونکوں پچھ گھدا کرو۔ بجائے ایندے کہ اتھائیں تماشا بݨے کھڑے رہو، او پچھݨ بہتر ہے۔ پچھی ویسو، اتھاں جیڑھے ویلے ونڄ کریں صحیح معنی پرفارم کریسو ہک کم دے وچ، تے میرا خیال ہے او عزت دا باعث بݨسی، بے عزتی دا باعث نہ بݨسی۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ہک ویڈیو ݙکھلیساں جیڑھی ٹرین دے ڈرائیور بھیجی ہے۔ ساݙے پاسے ٹرین بند ہئی، ہݨ چلݨ پئے ڳئی ہے۔ او ویڈیو بھیجی ہے، او تہاکوں ݙکھلیساں۔ اوندے علاوہ ہک جوان ہے، او اصلوں چوتا ٻدھ کریں معاشرے دے وچ پتہ نہیں کیا کیا انجیکٹ کریندا پئے۔ اوندے اتے تھوڑی جئی ڳالھ کریسوں، کیونکہ تساں غلط تھیندا کتھائیں ݙیکھو، اگر اوندے اتے ڳالھ نہیں وے کریندے تاں تساں شریک سمجھے ویسو اوندے وچ۔ ویڈیو کوں غور نال ݙیکھسو، توجہ نال ݙیکھسو۔ اے ویڈیو ݙیکھ گھنو، ٹرین دے ڈرائیور نے ڈرائیور روم دے وچوں ٻہہ کریں بھری اے ویڈیو۔ اے ݙیکھ گھنو، ولا ایندے اتے ڳالھ کریندوں۔ ویڈیو کوں ݙیکھ گھدے وے۔ اے المیہ ہے کہ اساں اپݨے ٻالیں کوں اتنی شعور ہی نہیں سے ݙے سڳدے کہ جیڑھے ویلے ٹرین آندی پئی ہووے، ایں کنے دور رہݨے۔ ہݨ او ݙسیندے پئن کہ اے ٻال کٹھے جیڑھے تھئے کھڑے ہوندن، اے پتھر ہی مریندن ریل دے اتے، کہیں مسافر کوں لڳ سڳدے۔ یا ریل کوں جو مریندے پیو، کت واسطے مریندے پیو؟ کیا والدین کوں پتہ کائنی ہوندا کہ ساݙے ٻال کٹھے تھئے کھڑن ریلوے لائن دے نال، جیڑھے ویلے ریل آندی پئی ہے، انہیں کوں ٻہہ کریں کہیں ویلے سمجھائے وے، ابا ایں نہیں کریندا، یا ڄݨیندا ڳیا تے سٹیندا ڳیا، آپیں وݙے تھی ہوسن۔ ہݨ تساں حرکات و سکنات انہیں دے آپ ݙٹھن وے، پٹڑی دے اتے کھڑن تھئے، ریل ہارن پئی وڄیندی ہے، آ ڳئی ہے قریب، بعد دے وچ آہستہ آہستہ ہٹدے پن۔ اچھا، اے ہیرو گیری ٹھاہندی ہے ریل دے اڳوں؟ اے وݙی بلا ہے، تساں ایکوں تلی ݙے کریں روک نہیں وے سڳدے۔ ولا ریل دا اے وی اصول ہے کہ بندے کوں دفاڑ کریں تے کھڑدی رہندی ہے۔ زندگی نال تے پیار کرو یار۔ ٻی ڳالھ اے کہ ڈرائیور جیڑھے ویلے اس قسم دے رویے ݙیہدا ہوسی یا اوہ مسافر جیڑھے اس قسم دے رویے ݙیہدے ہوسن، کیا سوچیندے ہوسن ساݙے بارے؟ مسافر ہن، او تاں قسمت نال تہاݙے علاقے دے وچوں ٹپدے پن، انہیں کوں پتھر جو مریندو، کت واسطے مریندو؟ انہاں دا قصور کیا ہے؟ صرف اپݨی تربیت دی عکاسی کریندو، اوہا دنیا دے سامݨے آ ویندی ہے کہ اتھوں دے لوک اینجھے ہن۔ اے کوئی گیم ہے یار کیا؟ ٹرین اگر تہاݙے علاقے چوں ٹپدی پئی ہے تاں اوکوں وٹے مارݨا یا اوندے راہ دے اتے کھڑ تھیوݨا ہے۔ ہݨ میں ڄلداں ویڈیو دی ݙوجھی ڳالھ آلے پاسے کہ کوئی غلط کوئی کم تھیندا ݙیکھو تے اگر اوکوں تساں رکیندے نہیں وے تاں تساں شریک سمجھے ویسو۔ بدقسمتی نال ہک بندہ ہے، یوٹیوب چینل بݨائی کھڑے، او کیڑی آلے فقیریں کنوں ایݙے اوݙے تھیندا کائنی۔ انہیں دیاں شادیاں ݙکھلاوݨیاں ہن، انہیں دیاں جھمراں ݙکھلاوݨیاں ہن، انہیں دے رسوم و رواج کوں پروموٹ کرݨا ہے۔ چھوہریں ہن، ٹائٹ کپڑے پاتی ودن، او ٹھمکے لیندن، ایندا چینل چلدا پئے۔ میں تے اے سمجھینداں کہ ہیں ذریعے دے نال کمائی ہوئی روزی پتہ نہیں کیڑھے زمرے دے وچ ہوسی۔ ہݨ میں حلال حرام دا فتویٰ تے نہیں ݙیندا، لیکن میں ہوواں تے میݙا ضمیر مطمئن کائنا ہووے ہا اس قسم دے ذرائع دے نال جیڑھی روزی کما تے کھاؤں ہا۔ اینکوں ٻیا کوئی کم کائنی۔ اے ݙکھلیسی کہ اے کنوار 20 لکھ دی ہے، اے کنوار 7 لکھ دی ہے، اے کنوار نکل ڳئی ہے، اے کنوار آپ جھمر وی مریندی ہے، اے کنوار ایں ہے، ایں آکھے، ایں آکھے۔ ولا ٻی ہک چھوہر ڳول گھدی ہسی چھوٹی جہیں۔ او معصوم کوں ڳویندے، اوکوں ہک وݙا فنکار چاہت فتح علی آلی کار بݨا ݙتسی۔ اوں ݙو گانے آکھین جنہیں دے اتے میکوں ذاتی طور دے اتے اعتراض ہے۔ ہک گانا ہے، چھوہر دے منہ اے گانا الویندا پئے کہ اڑی کمرہ سجاؤ، میݙا یار آ ڳیا ہے۔ کمرہ جڑسی، بݨسی، سجسی، تے چھوہر ہک آہدی پئی ہے کہ میݙا یار آ ڳئے، کمرے کوں سجاؤ، جوڑو، بݨاؤ۔ ایندا کیا مطلب ہے؟ اینکوں ولگر آکھسو یا نہ آکھسو؟ جوان آہدا پیا ہووے کہ میݙا دوست آ ڳئے، میݙا یار آ ڳئے، او تاں ڳالھ سمجھ آندی ہے۔ دھی تے ٻال کنے اے ڳالھ اکھویندے کھڑو۔ اے تاں اوہے نصیبو لال آلے گانے ہن، کنڈی نہ کھڑکا سوہݨیا، سدھا اندر آ۔ یا اڄ کھول دے انگ انگ میرا وے۔ ہݨ حکومت کوں کوئی 30، 35 یا پتہ نہیں 40 ہن گانے دے اتے، نصیبو لال دے اتے پابندی لاوݨی پئے ڳئی ہے۔ ہݨ تک جیڑھا کجھ تھیوݨا او تھی ڳئے، ہݨ آ کے پابندی پئی لڳدی ہے۔ ایہو جیہے عناصر پتہ نہیں معاشرے دے وچ کیا پیش کرݨ چاہندن، کس قسم دا چہرہ ݙکھاوݨ چاہندن معاشرے دا۔ یار، کمال نہیں تھی ڳئی؟ انہیں شاعریں دی وی کمال ہے، انہیں گانے کوں آکھݨ والیں دی وی کمال ہے، ولا انہیں کوں پروموٹ کرݨ والیں دی وی کمال ہے، ولا انہیں دی پذیرائی کرݨ والیں دی تے ڈھیر کمال ہے۔ اساں کوئی چیز غلط ݙیکھوں، اوکوں پروموٹ تاں نہ کروں، اوندی پذیرائی تاں نہ کروں۔ اساں انہیں کوں گلوکار تصور کر گھدے، اساں انہیں کوں شادیاں دے اتے سݙݨ پئے ڳیوں، اساں انہیں کوں ویلھا ݙیوݨ پئے ڳیوں۔ چھوہر سر آلی ہے تاں بھاویں نہیں، او ݙو ترے چھوہریں ٻیاں رلائی ودے ہوندن، جیڑھیاں ٹھمکے شمکے انہیں کوں ݙکھلیندن، پچھے اساں انہیں کوں سݨدوں ٻیٹھے، ݙیہدے انہیں کوں ٻیٹھے۔ ساݙے معاشرے دے حالات ݙیہدے آپ کھڑو ادا۔ 4 سال دیاں، 5 سال دیاں ٻال جیڑھے ہن، او محفوظ کائنی۔ جیڑھے حالات حشر ہن، تہاݙے سامݨے ہن۔ مزید اینجھے ایلیمنٹ جیڑھے آ کرے نا، انہیں چیزیں کوں ودھاوݨ دے وچ کردار ادا پئے کرن، کم از کم تساں انہیں کوں مونڈھے دے اتے نہ ٻلھاؤ، تساں انہیں کوں سر اکھیں تے نہ ٻلھاؤ، انہیں دے اتے پیسے نہ سٹو، انہیں کوں ویلھے نہ ݙیو۔ تے انہیں دا جیڑھا اے پروموٹر بݨیا ودے نا، اینکوں اللہ سئیں سب شے دریہہ ݙتی ہے۔ ایندا بہترین گھر ہے، ایندے ٻال ٻچے وین، ایندی بیوی ہے، لیکن ایں جوان دی عمر گزردی کیڑے دے وچ پئی ہے۔ اے انہاں دے اڳوں پچھوں پھردے، رات ݙینہہ اتھائیں ہوندے، کوئی پتہ کائنی ٻال کیویں پئے پلدن، انہاں دی تربیت کیویں پئی تھیندی ہے۔ اے جہان دے ٻالیں کوں خراب کریندا ودے، اللہ ایندے ٻالیں کوں ٹھیک رکھے۔ اللہ تعالیٰ تہاݙے مال رزق دی خیر کرے، تہاݙے شان شرم دی خیر ہووے، تساں سارے ہسدے وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں عید دے ݙینہہ کہیں نویں ڳالھ دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔